های روسی گفت بو ما جوانان را جمع کردیم مردم بدخشان همین وضعیت سرا را روسی گفت در جو اما کردیم اینجا با خودم و سرا دکو کردیم همین نوتینجی را شنیدیم ما آمدیم برای وطنم و برای ملتم و ما وقت تیاریم یگون کس یگون نه باز زمین ما را چقه نشد ما هستیم بودیم و ما هم وقت تیاریم برای وطنم و خدمت کنیم 19 رایون در ولایت هم رایون جمع شدن بس کردن در کورانکو فقط مسشو گوید تمام محلچگی بس این وقت محلچگی نیست فقط مسشو تمام مردم بلند شده مردم مسشو تمام چی که مو جمع همه کماندانا جورا من همه تاجیکستان باپس بقاود مستقر داره نازی کو شوخ آواز ما تاجیکستان با پیش واقعا مردای بلاموزه ما دستیم زودتر اونو پیانی ما دستیم اوسا داره نگذار بگذارید نه بوم بگذار نکن باید رقا بگی علی جان تو سیان کارون بخانه را بله دوایا بروخ بره داد جانموزم باید تایگان آلمانیا بزا Meşhur askı. یک تایگا بده یک تایگا ایست شخمات نی بزا شاید ایسونش بزا یک تایگا ما این حال دفعه حاجمانیچه داریم بالانس قرار داریم این بیمارا رو دیدیم نه که از شما خواهش میکنیم که این مردم بارخ
خیش تورات و چی دادر چی فرزند همه شده شیم شب برو نبری در قبط ما راست نیستم ما یک دیوه در قبط ما استم ما جون قوت ما زیادتر میشه التماس باید مردم برو نبری استم تاجیکستان وطنم مادرم برای وطن خلق سرا پروردگار بار الله در وطن عزیز ما هم کمی ناآرامی اومده است بین وطن و بین یعنی مردم قرقیزستان. پروردگار تنجی و امانی و آرامی را براش نصیب بگردان، فتنه ها را از جمعیت دور بگردان. پروردگار هرگز ناآرامی در وطن ما جاری نگردان. پروردگار بار الله تمام برادرهای بزرگوار ما را در روی دنیا خصوصا مسافرها و مهاجرها را در حفظ امان و نگه بدار، در کسب کارهاش و برکتها عطا بفرما، مشکلی هاشون آسان بگردان. پروردگار بار الله خاتمه ما را به خیر بگردان. برادر عزیز در حق مادرش دعا کنم، پروردگار مادر غریق رحمت شایسته جنت بگردان، قبرش را پر نور و حشرش را جاش جنت بگردان. و صلی الله تعالی علی خیر خلقه مولانا محمد و آله و اصحابه اجمعین یا ارحم ما ملت تاجیک خلق تاجیک در سالهای 90 بدبختترین سنگین‌ترین روزها را پس سر کردیم. انشالله این مشکل های پیش آمده را پس سر میکنیم. خدا کنه دست خدای متعال آرزو دارم طلب میکنم از همه روزهای سختترین و سنگین‌ترین خلق تاجیک را انا مثلی انا همین حاضر گرداند. سلامت باشید. آفرین. تبریک. Доброго времени суток. Хотел бы высказаться по поводу нынешней ситуации на границе Баткена с Таджикистаном, Кыргызстана с Таджикистаном, да, вернее. Вот и произошло то, что все чего боялись, да? Хамчибек Ташиев, который про 100 гектаров своей земли, не своей, а нашей земли, которую он сказал, случайно они там ошибочка вышла в бумагах, то все. И как бы мы ее со временем заберем, да, это просто отмывание денег. За эту землю просто были взяты какие-то средства, и сейчас таджики не собираются, в общем, отдавать эту землю, а кыргызы не собираются ее дарить. Вот и весь результат, поэтому я же говорю, наше государство, именно чиновники в нашем государстве, вообще безответственные и просто дармоеды, да, вы там сидите, я не понимаю, да, из-за вас сейчас может быть случится гражданская война, вы вообще думаете, что вы делаете?